Et voilà, je vais aller faire les courses. C'est le moment d'aller vers entre midi et 1h qui comptera, oui, mais qui compte chez Bzaf Nes. Donc, je vais faire des petites courses. Je suis à Hitkanin des promos à Katarfo. Déjà, tu as ta caméra, mon grand frère. Ce qu'il faut, c'est que je suis prêt à aller. نشريها هكا باش نبقى نعمر الورقة وداك التخربيق ديال دونك فوالا كو فوالا دونك يلاهو معايا نديرو لي كورس ونشوفو شنو كاين كوم برومو اكسيون شاد هانتوما شوفو اكسيون باقي ما حلش انتر مارشي حل دونك فوالا اي فوالا شو اريفي بور فار لي كورس يافي دي برومو كوم هنايا les gels douche, les deux, l'eau de deux pour 82 centimes. La jugeon 82 centimes. Donc la caisse on paye quand même 2,74 €. Le reste la carte en final qui 82 centimes. Et qui déroule moins 70%. Voilà. Là aussi. L'Oréal, derrière non remise immédiate, 70 jours, 70 nuits, anti-rides, 7,61 €. Les deux, par deux. Adna, Tahiti, les 4. Hein. Les 4 pour 1,58 €. Gel douche, Tahiti, les 4 pour 1,58 €. Donc, comme je vous le dis, كان خلصوا 5,29 €، وهذاك لو ريست كيخليو لنا في لاكارت، قولي واحد 3 € كيخليو لنا في لاكارت، وكان بحال اللي كيطيح علينا ب 1,58 €، ماشي بحال اللي كيطيح، كيطيح علينا ب 1,58 €، مي كنخلصوا 5 €، فهمتوا؟ فوالا، الشوايا لي دو بوغ 3 €. Après les masques d'IL LCF, les deux, hein. Les deux pour 2,34 €. Les deux, hein. Différentes variétés, donc un Thomas, l'Ahmar, les moines, Kulchi, les deux pour 2,34 €. Mais quand on sauf la caisse, 7 €. Voilà. Maintenant, shampoing LCF, ça va. Maintenant, shampoing ou après shampoing, les bretons. Les deux qui durent 1,43 €. Les deux pour 1,43 €. En ce moment, Intermarché, il y a des produits. Franchement, ça vaut le coup. On a contre le stock, donc ma barrière chez Gahachi. On a la crème Ultra Dew pour 2,63 €. Et ensuite, on a Hedel 32 ans, 3 ou 4 par contre, je les ai déjà à dos. Garde Hedel 32, les deux. Hein. Les deux pour 1,98 €. Donc, ça fait 1 € le wahid. Mais on paye, bien sûr, 6 €. Ouad, nanani. Moi, je me fais tout comment je vais faire. Maintenant, les déodorants aussi. Voilà, les Nivea et tout. Shampoing à base de huile coco, ça c'est après shampoing, il fait 3 €. Maintenant, top, j'ai deux top, 2,32 €, mais il y en a 3, hein. Il y en a 3 pour 2,32 €. Maintenant, les disques, ça c'est, il le faut, les disques 89. Disque de maquillage. Alors, bio. Alors, nous avons une lavaza rouge, 3,72 € fait à kilo. Au lieu de 5 € de la 3,72 €, il est que je m'y en a. C'est la meilleure, c'est l'or.
عندنا لوغ نورمال كوم سا 4 أورو 5 أورو، ما كملاش كيلو. او ليو 7 أورو 50 داري لها برسك 5 أورو لوغ. ها عندنا لي جيل دوش ديال نيفيا بالنسبه للرجال هادو، وبالنسبه للعيالات ها هما هادو ديال العيالات وهادو ديال الرجال سبورتيف ايتو كيديرو ب 1 أورو 50 لو دو 3 1 أورو 50 فيها 3 مي كنخلصو 5 أورو وفي لاكار كي تلقانا دونك صافي 1 أورو 50. عندنا اومو لي دو، لي دو كيديرو ب 3 أورو 87 لي دو اومو كيديرو ب 3 أورو. انا ما كنشريش هاد لا مارك اومو، كنشري كوسكيب ولا اريال ولا لوشان، هادشي اللي عندي. مي زعما اومو داكشي بوغ لي بلاد ولا الكواش وداكشي مزيانين. المهم كيديرو ب 3 أورو 87 دونك لي دو، مي كنخلصو 13 أورو فلاكاس، وكيخليولنا 11 أورو كتبقى لنا ان بو بخي، واحد 11 أورو كتبقى لنا في لاكارت. وهاديك 11 أورو اللي كتبقى كتجمع، وبحال المرة الجاية كديرو لي كوست فابور، فهمتي؟ دونك كتبقى كوميم كيطيح علينا 3 أورو. هذا سكيب دايرين لو برومي كيدير ب 10 أورو، والدوزيام كيدير ب 2 أورو 1 أورو 91 دونك كيطيح عليكم باغ دو 11 أورو 46 هكاك. سكيب دو بيدون بور 11 أورو، لو دوزيام او موان 80%. لو دوزيام زعما سي جوست 1 أورو او ليو 10 أورو كتاخدوه ب 2 أورو ما كملاش، فهمتو؟ عندنا لي كورنيشون داري لهم برومو اوسي 1 أورو 80. عندنا الفخوماج ايمونتال دابا رمضان الجاي كيصلاح 1 أورو 80 350 غرام مزيانه. دابا جاي رمضان كيصلاح كنعمرو به 1 أورو 80. عندنا لو جي انوسون غزال، هذا لو جي دونك هو ما كيبغيش سون بولت. Je prends un pomme et un jus d'orange sans pulpe parce que ma cage bouge. Le deuxième il est à moins 60%. Donc les deux pour 2,73 €. Ça vaut le coup. Il y a Actimel. Parce qu'il vient de s'arriver à l'île. Je vais le mettre à côté de Sahar. Il y a un petit Actimel qui est en train de faire. Pour les disques, il y a 1,88 €. Crème brûlée ou la huile flottante, les deux pour 2,88 €. Nous avons un crème brûlée, un huile flottante. Allez-y. Pour les fruits et tout, contre des tomes, le grand frère. Et tout, il y a un homme râlé, je suis là. De retour, ça va être les courses. Je suis direct
من الكراج حطيته فوق طبلة الشردة حيت اون سمومون ما كينقزوش فيها دونك بيد من نمسحهم اليوم يشوف نمسحهم. هادي كوميم غادي ندخلها لان سي اون دي تيغ ديال كونجلي خصني ندخلها غير نمسحهم بجافيل. دونك خديت كوم برومو يافي كو لي تريك لي كروكيت بور شا ستيريليزي. خديت دي دونوت هادو لي شيبس زعما في اللي هكا. خديت سا هادو تا هما كانوا برومو انا شتي دوزيام موان 60. خديت دي فخيز خديت لو فرماج غابيلي تو برومو. خديت طارطار يديتي اون برومو. خديت دي كورنيشون يديتي اون برومو. Et voilà, les jus de pomme plus le jus de jus d'orange, Actimel. Khadit hado pour le chat, khadit la laitue et khadit hada plat ديال Masterchef 1 euro. 1 euro, mais il y a toujours un mais avec les tickets. عندك 60 تيكي كتاخذي لو بلا. دونك خديت هذا والمره الجايه ناخذ بلا غراتان. اي فوالا هادو هما لي بروبون ديال هاد لا سيمين. دابا غادي نمشي نبدا نمسح وندخل حيت كون ما عندي دي تريك يفو با كي ريست دور. اي فوالا هالو لي شيريين. دونك هاد النهار غادي نديرو لي بينيي ولا لي دونوت ولي بغيتو تسميوه. المهم بينيي غادي ندير انا بوغ موا. دونك بوغ لي بينيي غادي نحتاج الدقيق لا فارين سوخ غلاسي سكر ثقيل الحليب يكون بيان سيغ دافي جوج بيضات 60 غرام ديال الزبده 60 غرام ديال البور ان بتي بو دسيل et un petit peu de la levure boulanger. Donc là de la levure de boulanger غادي نخويها في الحليب يكون دافي. بسم الله. وغادي دابا نفقس ندير جوج بيضات في البول ديالي. ندير جوج بيضات ensuite نصايب عليهم هذا كي كيعيطوا له الحليب والخميره اللي خليتهم يذوبوا. ملي يذوبوا نزيدهم عليهم وبشويه بشويه وانا كنخدم الطحين. ومن بعد نزيد بيان سور غادي نكب الملح في الطحين. ومن بعد وانا كنخدم غادي تشوفوا معايا التفاصيل. على بركه الله غادي ندير جوج بيضات ensuite غادي نكب عليها الحليب ديالنا والخميره اللي ذوبت هنا الحليب يكون دافي. هاد لي دونوت غادي نعجنهم بالحليب. دونك ملي درت الحليب ديالي والبيض ها هما نخليهم يدورو شويه وبشويه بشويه نحل الطحين اللي خلطت مع الموسيل نبقاو ندير بشويه بشويه. حنا كنخدموها بشويه بشويه. هانتوما من بعد ما زدت ما وريتكمش التفاصيل حيت اون ميم طون كنخدم اون ميم طون كاين هذا. دونك زدت عليها درنا جوج بيضات درنا الحليب دافي اللي خلطته مع الخماره والحليب وبقيت كنزيد بشويه بشويه بالطحين اللي خلطته مع الملحه بشويه بشويه. يا بخيزت لي مورسو ديالي 60 غرام ديال البور وقبل الطحين درت السكر كلاصي ديالي ومن بعد السكر كلاصي ديالي درت الزبده وغير بديت دي بتي مورسو بار مورسو حتى كتخدم وتولي هكا ما تكون لا قاصحه لا جاريه وتخليها نديروا لها البابي فيلم ديالها البابي بلاستيك ونشدو عليها نخليوها تخمر حتى تطلع وابخي نرجعو لها.
دابا غادي ندوزو للعجينه ديال البيتزا ديالي. دونك درت الطحين، ثومه محكوكه، شويه الملحه، شويه السحتر، والخميره ديالي اللي دوت الماء، وغادي نجمعوها بالماء ونزيد عليها جوج ملاعق معالق بعضو جوج معالق ديال الزيت بلديه، جوج معالق كبيرين هكاك، نرملوهم بعدا بجوج ملاعق ديال معالق ديال الزيت البلديه هكا، نجمعوها هكا باش نرملوها، وعاد نزيدو لها الماء بشويه بشويه. حنا كنجمعو عجينتنا ديال البيتزا، سهله هذه، كلشي كيعرف يديرها البيتزا. دونك كيما وريتكم درت الدقيق ديالي، درت شويه السحتر، شويه جوج تومات محكوكين، وشويه السحتر، وجوج معالق ديال الزيت، ومليحه. دونك غادي نرملوها هكا، نرملوها، ومن بعد نزيدو الماء الدافي ديالنا اللي خلطتو مع الخميره ديالنا، وابخي نزيدو الماء الدافي على حسب النوعيه ديال على حسب النوعيه ديال الدقيق ديالكم حتى تجمع لنا. دونك هانتوما كما كتشوفوا معايا العجينه ديال البيتزا ديالي جمعتها، كتجي قاصحه، ما كتجي قاصحه، ما كتجي خفيفه، كتكون لينه. هانتوما الوراق ديال الفان ديال السحيتره وداكشي شو كيبان فيها، ريحتها غزاله بالثومه والزيت البلديه والسحتر. غادي ديجا انايا دايره الحشوه اللي بقات لي من البيتزا تركه اللي درتها ديرنيغمون. دونك غادي درت عندي البصله وفلفله حمراء وفلفله خضراء، وغنزيد نخلطها مع لاصوص الطوماط، وغنزيد فوق منها فخوماج غابي والطون. هيا هاي العجينه ديالنا، نخليوها تخمر شويه ومن بعد نطلقوها. هاي الخميره بابا العجينه ديالنا بعد ما خمرت كندير ندهنوا كنرشوا البلون طخافا ديالنا بالطحين ونبداو نطلقوها. تتولي غير وريقه، الوغ من بعد ما طلقتها انا كنقطعها غير بالكاس حيت ما عنديش هذوك المدورين باقي ما شريتوش، وشوفوا كي كيجيو، كنحطهم ديريكت في سيرفييت ونخليهم يخمروا. هانتوما وانتوما على حسب الطابع اللي عندكم، الا بغيتو كبير ولا صغير ولا بغيتو انواع، انا غادي نقطعو هكا واحد شويه، ومن بعد نجيب كاس صغير ونولي نتقف في الوسط باش يعطيني لكم دي دونات. وريتكم مش الغوزيلتا فينال. دونك ها هما من بعد ما اوب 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 من بعد ما ساليت درت شي كبير وشي صغير، نتوما على حساب الاخر اللي عندكم. ها نتوما كتشوفوا، ها نتوما درت ثلاثه طبقات، الطبقه الاولى، الطبقه الثانيه، وهذا اللي بقى. المهم ها هما دابا نغطيوهم ونخليهم يزيدوا يخمروا، ونمشي نطلق البيتزا ديالي. اي فوالا، من بعد ما العجينه ديالنا خمرات ديال البيتزا سا سون بون، غادي نطلقوها مع شويه ديال الطحين فوق البلون طرافاي ديالنا. هي بسم الله كما كتشوفوا، ومن بعد انا يوجد ديجا البلا ديالي اللي غندير فيه، وفردت له البابي بعدا ندير فيها البصلاوت والبصله والفلفله الحمراء والخضراء اللي كنت ديت وجبت،
غادي ندير فيها الطون، دونك مني فوالا لا بات ديالنا مني طلقتها درت لها لاصوص، زدت عليها الفلفله الحمراء والخضراء والبصله اللي كنت قليت، وزدت عليها الطون دي بيتي مورسو دو ديال الزيتون، ودابا درت الفرماج غابي. ما بغيتش نكمل الفرماج حتى نوريها لكم حيت نسيت نوريكم من الاول. Et voilà ma pizza fait maison. ردت الكاسرول ديالي، كونطا الكاسرول المقلة ديالي فيها الزيت باش ندير البيني اي طيب.